السلام علیکم، منی نام مہزیب بلوچ ہے۔ من لاپتہ راشد حسین ءِ برازاگ اوں۔ راشد حسین ءَ 26 دسمبر 2018 دبئی ءَ شہ برتگ ءَ۔ او آ تنیگا لاپتہ اے۔ مئے ہمے لوٹ اے مرچیگیں روچ ذاکر مجید ءِ لاپتہ ءِ روچ بوتا۔ مرچی ءَ چہ 15 سال پیسر آرا خضدار ءَ چہ بیگواہ کنگ بوتا کہ آ تنیگا بیگواہ اے۔ آئی مات ءِ گوار ءِ ہمے لوٹ اے کہ مئے بچک ءِ اگہ قصورے ہا، مئے بچک اگہ چیزے کرتا، گڑا وتی ہما عدالتانی توکا بیارے کہ ہما عدالت تو انصاف ءِ واسطہ بنائینتا۔ آ عدالت نہ کہ آئی توکا تو بالاچ ءَ پیش کو، پدا 10 روچ رندا آرا فیک انکوائنٹرز توکا تو جت۔ مئے مات گوارانی ہمے لوٹ اے کہ تو اگہ اے ظلم ءَ کنے، گڑا ما بھی اے ظلم ءِ سرا آواز چست کنیں۔ مئے دست ہمے کسے کہ ما وتی مردمانی واسطہ ڈنا در بیائیں۔ مئے مردم چنچو چنچو سال بیگواہ ایں، مئے مردمانا براں، پدا آوانا فیک انکوائنٹرزانی توکا کشاں۔ اے پاکستانی ریاست ءِ یک وتی فطرت جوڑ بوتا کہ ما بلوچاں چے وڑ کشاں کہ ما بلوچانی گوما ہرچ وڑی ظلم بہ بی، ما بلوچی سرا بکنیں۔ مرچیگیں روچ ذاکر مجید ءِ مات سک بزگ بوتا، روڈی سرا درکتا۔ آئی مات 15 سال بزگے ہمے ودار ایں کہ منی بچک کدی کیت ایں، منی بچک ءِ قصور چے ایں؟ منی بچک یک اسٹوڈنٹ لیڈرے بوتا۔ منی خیال ءَ ذاکر مجید ءِ یا دگہ بیگواہ مردمانی ہمے قصور بوتا کہ بلوچ بوتا، بلوچ سرزمین ءَ چہ تعلق داشتا و بلوچ اسٹوڈنٹ بوتا، وتی حق ءِ بارے ءَ گپ کرتگے۔ شکریہ۔